السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرینداں کہ سارے دوست ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ دوستو، اڄ ہک دفعہ ولا تہاݙی خدمت دے وچ خوبصورت ݙوہڑے گھن تے حاضر تھیاں۔ تاں دوستو، امید ہے کہ تہاکوں پسند آسن۔ دوستو، اگر پسند آون تاں لائک کمنٹ لازمی کریسو۔ تے ویڈیو شروع کریندے ہیں۔ دھن دولت ہے گھر ٻار تیݙا، اساں رلدے یار فقیر ہیسے۔ اساں پنݨے ہک ہک، اساں پنݨے ہک ہک در اتے، ہے غربت تار فقیر ہیسے۔ ساݙا کوئی کینی اوں ذات بنا، نہ جھݨکا مار فقیر ہیسے۔ ہک بابر سکھ دی بھیک چا ݙے، ہک بابر سکھ دی بھیک چا ݙے، نہ کر انکار فقیر ہیسے، نہ کر انکار فقیر ہیسے۔ تیݙا ہتھ تے سر رکھ ٻولݨ دا انداز اے ہور میں کیا آکھاں۔ تیݙی ٹور نوابی ایں سوہݨی جیویں ٹردے مور میں کیا آکھاں۔ تیݙے ناز ادا تے مسکݨ تے تھی ڳئے کھٹ کور میں کیا آکھاں۔ تیݙے ناز ادا تے مسکݨ تے تھی ڳئے کھٹ کور میں کیا آکھاں۔ تیݙا بابر جڳ وچ نعرہ ہے، تیݙا بابر جڳ وچ نعرہ ہے، تیݙے حسن دا شور میں کیا آکھاں، تیݙے حسن دا شور میں کیا آکھاں۔ دوستو، امید ہے کہ اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہووے تاں لائک تے کمنٹ لازمی کریسو۔ دوستو، جیڑھے دوست نویں آئے ہوون تاں میݙے چینل کوں سبسکرائب کریسو، تاں نال گھنٹی کوں وی لازمی پریس کریسو۔ دوستو، میکوں ݙیو اجازت، اللہ حافظ، اپݨا خیال رکھیسو۔